دوستو، میں تہاکوں غریب تے امیر اچ فرق ݙسینا بھئی، امیر آدمی 2 کروڑ دی مرسڈیز چائی ہوسی تے کݙاہیں پچھوں الف تے بے نہ لکھویسی تے ساݙا شودا غریب 98 ماڈل کباڑ دے پچھوں چا لکھویسی طیارہ۔ امیر نائی تے ویسی تاں نائی کوں ونڄݨی نال اکھیسی بھئی میری فوجی کٹ کر دو، تے ساݙا شودا غریب درپھڑاں دا مارا ہویا سر کٹ کے نائی دے اڳوں ٻاہسی، پہلو ادھا گھنٹہ شیشہ ݙیکھدا رہسی بھئی اے کنجے میݙا سر ہے او۔ ادھے گھنٹے بعد ونڄ نائی کوں اکھیسی لہا سٹ ساری جھنڈ، نی ݙیوی اتھی نا ہر ہفتے سوالا۔ میں ہک ڳالھ نوٹ کیتی ہے بھئی، گدڑ تے کاں پاݙی ضرور ہوندن لیکن کملے نین ہوندے۔ سیاݨے رڄ کے ہوندن، انہاں آپس اچ مکائی ہوئی ہے بھئی، آنڈا تیں نی چھوڑݨا تے ککڑی میں نی چھوڑݨی۔ واتی اڄ کل آلے کاں تے گدڑ تاں لا تھے سٹی اتن۔ کاں ݙینہہ تے بنیرے تے ڈیوٹی ݙیندن بھئی، ککڑی کتھائیں آنڈا لا کے کٹ کٹ کٹاں کریا جو آنڈا چواں ہا، تے گدڑ راتیں گھر دے آسو پاسو کڑا ݙیندن بھئی، کہیں پاسو ککڑی دا کخ سݨی ویا جو سنبھلاں ہا۔ علاقہ بھریوں والا توں اچے جئے ڄݨے دی فرمائش آئی ہے، اکھے لالا ساݙے علاقے قبرستان کوں ونڄݨ والا راہ ٻہوں گند ہے۔ اکھے راہ ایݙا گند ہے، اللہ نہ کرے کوئی مینہ جھڑ آلے ݙیہاڑے فوتگی تھی پووے، میت کوں ٹرالی تے لݙ کے کھڑݨا پوندے۔ ساݙے حکمراناں اپݨے تاں توڑ ٻوہاں تائیں لکاں پا رکھین تے کݙاہیں قبرستاناں دے رستاں دے بارے انہاں کوں ذرا ہی سوچ نی آئی بھئی جیڑھے قبرستاناں دے راہ کچے ہن او پکے چا کرواں۔ مذاق توں ہٹ کے ساݙے علاقے اچ ہک چھوہر دے ݙاݙے شودے دے آخری ساہ پئے چلدے ہن تے پوترا ݙاݙے کوں پیا آہدے کہ ݙاݙا اللہ دا واسطہ ای اتوار کوں نہ مریں پیا، اتوار کوں بارش ݙسیندے تے قبرستان آلے راہ دا تاں کیا آپ کوں پتہ ای۔ دوستو، میݙے میانوالی سٹی ایریے دے وچ پنج ست جائیاں تے 5 مرلے، 10 مرلے تے 1 کنال دے پلاٹ وکاؤ پئن۔ اگر کہیں بھرا گھنݨے ہون تاں تلے ݙتے ہوئے نمبر تے رابطہ کرے۔ نمبر میݙے چاچے دے ہن، قدرے تمیز نال ڳالھ کرے۔ پلاٹ ہنی بڑی سوہݨی تے ستھری جاہ تے، ݙوجھے قیمت آلے پاسوں وی ولتن۔ میݙی مجبوری ہئی، ویچݨے پو ڳئے، نہیں تاں ایہا جئے چنڳے موقع تے پلاٹ اڳلیاں دے پیر نپ تے کوئی نہیں ݙینا۔ وت آہدن کہ برکت نی پونی، برکت کنجے پووے، پتر گھر اچ پیو کوں بیڑی دی پڑی نی گھنا کے ݙیندا تے ٻاہر تے خسراں تے تھٻیاں وا نے۔ کنجے پووے برکت، اللہ راضی ہوسی تاں برکت پوسی، تے اللہ ہی تاں راضی تھیندے جو ماء پیو راضی ہووے تاں۔ دور ایسا آ ڳئے ماء دی ثابتی منجلی کون ہوسی تے پتر ایسی کارٹون پیسی ہے جیڑھی تاں 3500 the matter ہے۔ اے سپیشل ویڈیو بھئی انہاں بھراواں واسطے جیڑھے بھرتیاں شرتیاں واسطے اپلائی شپلائی کریندے رہندن۔ میݙے بھراؤ کاغذات بھیجݨ ٹائم قدرے تسلی کر گھدی کرو۔ کل ہک بھرا ڈاک آلی لفافے اچ بے فارم سمجھ کے بل بھیج ٻیٹھے۔ تحصیل عیسیٰ خیل وانڈھا غلام حسین آلے توں فاروق نامی لڑکے دی فرمائش آئی، اکھے لالا ہک ویڈیو ساݙے سوہݨے ایم پی اے ببلی خان تے بݨا۔ کہ ببلی صاحب بݨا ووٹاں دے ٹائم تاں عینکاں لا کے ہر ویلے علاقے اچ آئی آیا تے ہوندے ہن تے ووٹاں توں بعد بھائی ہݨ انجے غائب تھین جنجے مویا ہویا بندہ غائب تھیندے۔ اکھے ببلی تک ساݙا پیغام پہنچا تے اکھے اس غلام حسین آلے وانڈھے توں پیغام آئے، ساکوں رستہ بݨوا ݙے، ساݙے ٻال سکول آوݨ ونڄݨ اچ پئے ٻہوں اوکھے تھیندن۔ اکھے رستہ ایݙا گندا ہے، روزانہ ٻالاں کوں 100 روپیہ ݙینے ہاں، 30 دی چا شے کھانن تے 70 دا پنچر لویندن۔ کسے کوں خوش کرݨا ہک صدقہ ہے تے الحمدللہ اساں اس صدقے اچ کوئی کمی نہیں چھوڑی۔ ہݨ تہاݙا کم ہے اس صدقے کوں صدقہ جاریہ بݨاؤ تے جتنا ہو سکے ہاں دا زور لا کے شیئر کرو۔ زور دھیان نال لاوݨے، کتھائیں نہ تھی ونڄے۔